من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا۔ ہر کس کہ راستیں راہ ءَ آتک، نی بید اشیا دگہ ہچ نیست کہ راستیں راہ ءَ آتک پہ وتی جند ءِ نپ ءِ واسطہ۔ و ہر کس کہ گمراہ بیت، نی بید اشیا دگہ ہچ نیست کہ گمراہ بیت پہ وتی جند ءِ تاوان ءَ۔ و چست نہ کنت ہچ یک بارے چست کنوکے دگرے بارا۔ و ما عذاب دیوک نہ ایں تا ہما وہدا کہ دیم نہ دییں پیغمبراں۔ بزاں قیامت ءَ کس کسی گناہانی بارے چست کنگا تیار آمادہ نہ بی۔ ہاں، آ ردیں مذہبی پیشونک و سردار و کماش و بے راہیں داعی کہ آیاں بازیں مردمے گمراہ کتگ، آ وتی گمراہ کتگینانی گناہانی تہا شریدار انت و آیانی بارا ہم چست کننت گوں۔ انچو کہ قرآن پاک ءِ تہا کیت، ومن اوزار الذین یضلونهم بغیر علم۔ سورۃ النحل 25۔ بزاں متکبر و گمراہ ہمایانی بارا ہوں چست کننت گوں کہ آیاں گمراہ کتگاں۔ چہ اے آیت ءَ زانگ بیت ہما مردم کہ آیانی گورا ہچ رسول ترسینوک نیاتکگ و آیاں ہچ رسول دعوت سر نہ بتا و آیانی سرا ہچ پیما حجت و دلیل قائم نہ بتا، اللہ پاک آیاں چہ وتی مہربانی ءَ عذاب نہ داں تا ہما وہدا کہ آیانی سرا حجت قائم بی و ہنگتا آ فرمانبردار مہ بنت، گڑا اللہ پاک آیاں عذاب دنت۔ واللہ اعلم۔